بسم اللہ الرحمن الرحیم، سبق نمبر 22، علم الصیغہ اردو۔ آج صفت مشابہ کی اوزان حضرت مصنف رحمۃ اللہ علیہ آپ کے سامنے بیان کر رہے تھے کہ صفت مشابہ کی اوزان بہت ہے، صفت مشابہ والا اوزان دیر دیجیے، سے یہاں پر دیکھے صعبن، صعبن پر اوپر پانچ لکھا ہوا ہے نا، پانچ کے معنی آپ دیکھے حاشی میں حضرت مصنف سے بھی دیے ہیں، صعبن پر سیر کڑا ہے کنا عیدی علامہ نے لکھے صعبن بالفتح دشوار مشکل تیلے شی اسکر مدابا بکرمان رجی بل ٹکا دا صفرن صفر بالکسر کسری سے ریل شی خالی خلی دل شی اسمیا دابا بھی سمیعان رجی بل ٹکا دا مکسرا سلبن سلبن بے زم زوا پیش سے ریل شی سخت سخت تیل شی اسکر مدابا بکرمان رجی بل ٹکا دا مکسرا حسن حسن بے پتحتین دعا فتحی دی پکے اچھا خطیلے شی اسکر و مدابا بھی کرمان رضی بل دمو سرا خشنن خشنن بے پتھ پا و کسر عین پا بن پتھا او عین لاندی زیر دین شین سخت کرد را ببر تیلے شی بل ٹکا دمو سرا ندسن ندس ندس بے پتھ اول و زم ثانی زیرک ذہین ندس ذہین سڑی تیل شی سمعا بل دمو سرا زی امن بے کسر زا معجمہ و پتح حمزہ پرا گند گاڑ واٹ تیل شی ببر ساری تیل شی گمن زینی کڑا ذرا با بل ٹکا دمو سرا بلز بلز بے کسر با موحدہ و لام و زا معجمہ فربا سرب تیل شی بل ٹکا دمو سرا حتمن حتمن بے زم حائی محملہ و فتح توائی محملہ پراگندا دیما گا منا دا گاڑ واٹ شہ پروت یا کامرا دا گاڑا واٹا پرتا ایدی تایل شی شونور کی چھنا کی برابر نہ کیا ذرا با بل ٹکا دم سرا جنوبن بے وزم متین دوی زمی دی پنا پاک ناپاک سڑی تیل شی اسکرو ما بل ٹکا دم سرا احمر احمر کا معنی ہے سرخ سر تیل شی کابر بروزن اسم فاعل بڑا غاٹ تیل شی کرو ما نرسی اسکرو ما بل ٹکا دم سرا کبیر اس کا معنی بھی بڑا ہے اسکرو ما اور لفظ ہمارے پاس غفور بپت ہے غین معجمہ چھپانے والا معاف کرنے والا غفور اخ تیل شی سو گنو دو پٹا کی ساتر دو پٹ کی مفت کی اللہ تیل شی جیدن جیدن بپت ہے جیم و تشدید یا جید منا اچھا عمدہ خطیل شی از نصر دبا بی نصران دا بل لفظ دمو سرا جبان بفتح جیم و با موحدہ بزدل درن تیلے شی اسکرو ما بل تک دمو سرا ہیجان بے کسر ہا و جیم جیم لاندے خا بل جیم ہیجان ہا لاندے زیر دا و جیم سفید اونٹ سپینوخ تیل شی ہیجان بل لفظ دمو سرا دا شجاع بے زم شین معجم و جیم و عین محملہ بہادر شجاع من دا بہادر دلیر دلیر من زڑ والا دل زڑ ور کیوی خالدی کی زڑ نشتے نہ ڈران دا اسکر و مدا بھی کرو مان دا بل لفظ دا عطشان بفتح عین محملہ و سکون توا محملہ و شین معجمہ عطشان منا پیاسا تند تگی سڑی تیل شی عطشا بفتح عین و سکون توا محملہ تین عطشا و شین معجمہ و علیف مکسورہ علیف مکسورہ دا پیاسی عورت آخذ ستگی شوی ما تیل شی عطشا حبلا بزم ہا محملہ و سکون با موحدہ و لام و علیف مکسورہ علیف مکسورہ آخر کی کنا حبلا حاملہ عورت حامل خزی تیل شی سمعا بل ٹکا دمو سرا حمراء بفتح ہا محملہ و را محملہ و علیف ممدودہ آخر کی علیف ممدودہ دا حمراء سرخ عورت سری خزی تیل شی بل دمو سرا عشراء یا عشراء بزم عین محملہ و فتح شین معجمہ و را محملہ و علیف ممدودہ خاطر چیز تیل شی دس ماہ کی گابھن اونٹنی لاسو میاشت والا حاملی وخی تیل شی ندائی تا علمی سیغی کی چکڑل وزن زکر کو مصنف سے دی چی والا دی دا دی صفت مشابہ والا وزان دی معنیات تا ذکر کڑلی خامخت صرف صفت مشابہ والا بحث نمائی بس صفت مشابہ حسنن حسنانی حسنین حسنین دا تسنی سیغا دا خو نصب پالات کی رغلی دا حسنون دیر خواستہ سڑی حسنینا دا خواہشہ سڑی حسنتن وا خا خزا حسنتان دوی خی خزی حسنتین دو دوی خی خزی حسناتن دیر خی خزی